الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ منی واجہ برات و عزیزاں، مرچی رمضان المبارک ءِ اولی شپیں، 1441، پشنبہ روچ، جمعہ شپیں۔ الحمدللہ کہ اللہ رب العالمین ءَ مارا رمضان المبارک ءِ ماہ ءَ سر کت۔ حمد و تعریف اللہ ءِ واسطہ ایں اولا و آخرا، پرچے کہ توفیق در اللہ ءِ نیمگا انت اور زندگی اور موت در اللہ ءِ نیمگا انت۔ اللہ ءِ شکر ایں اولا تا آخرا۔ دومی چیز منی برات و عزیزاں، اے حدیث ءَ ما یکین ءَ مرچی زیریں وانیں، آ ہمشیں کہ تاکہ ما شمارا اور ما درست وتی نفساں اے